بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اب میں بلا تخیر دعوت کے لیے خطاب کے لیے میں دعوت دیتا ہوں ہمارے آج کے مقرر مہمان محترم جناب حضرت مولانا قاری سمیع اللہ ساجد شیخپوری صاحب کو کہ وہ آئیں اپنا خطاب فرمائیں. جناب حضرت مولانا قاری سمیع اللہ ساجد شیخپوری صاحب, ان کے بعد محترم جناب حضرت مولانا حافظ عبداللہ ساجد شیخپوری صاحب کا خطاب ہوگا, ان کے بعد جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب کا, اور آخر پر جناب انشاءاللہ شیر پنجاب مولانا حافظ محمد یوسف پسروی صاحب کا خطاب ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا لکھ بہارا وچ گلشن تے مکھ باغ دے ول پرتاونا نہیں لکھ آن بہارا وچ گلشن تے مکھ باغ دے ول پرتاونا نہیں تے واج مارنی نہیں کسے ماں وانگوں تے پوت کہہ کے کسے وی گل لاونا نہیں تے جیوے لاڈ لڈائے نے ماں پیاری تے وے کسے وی لاڈ لڈاونا نہیں او دل روندا رہندا اے تاں صاحب کہ جان والے نے مڑ کے آونا نہیں. مختصر حمد و صلاۃ تو بعد اج دی عظیم شان تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس مولانا حافظ عثمان سلفی صاحب حافظہ اللہ تعالی اور انہ دے احباب جماعت میں سب واسطے دعا کرنا اللہ سارے دیاں محنتاں قبول فرمائے. میرے تو قبل مجاہد ملت حضرت مولانا رانا محمد خلیق خان پسروری صاحب بڑا ولولہ انگیز خطاب فرما چکے نے. فاضل نوجوان حضرت مولانا احمد حسن ساجد صاحب مولانا داؤد صاحب اور میرے تو متصل بعد مولانا
عبداللہ ساجد صاحب اور شیر ربانی میری اور تساں دی مسلک دی پہچان قاری محمد حنیف صاحب ربانی انشاءاللہ انہاں دا جلدی خطاب شروع ہون والا ہے. مولانا یوسف پسروری صاحب بھی تشریف رکھدے نے. میں حضرت دین دا طالب علم ہون دے ناطے صرف حصہ پاؤن دی نیت نال کھڑا ہویا. دعا کرو اللہ تعالیٰ میرا اور تساں سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ نے قرآن پاک اندر اس آیت دے حصے اندر دو مسئلے نو بیان کیتا ہے. او دو مسئلے تساں دے سامنے میں رکھنا چاہاں گا. اور میرے محترم بھائیو آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا صرف ایک حدیث, کوئی دو نہیں کوئی پانچ نہیں کوئی دس نہیں صرف ایک حدیث آپ فرماندے نے, توجہ میرے بل, آپ فرماندے نے حدیث سندا ہے, سنن تو بعد تین کام کردا ہے. پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے, دوسرے نمبر تے اُدے اُتے عمل کر لیندا ہے, تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو او حدیث دس دیندا ہے بیان کر دیندا ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے اُدے واسطے بہت بڑی دعا کیتی ہے. تسی کہو کہ مولوی جی بڑی عجیب بات ہے بھی جناب دا وقت 1400 سال پہلے گزر گیا ہے, آپ دی دعا آج بھی مل سکتی ہے؟ ہاں ہاں مل سکتی ہے. آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سن کے انہوں یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے, میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی نو دعا دینا. فرمایا نظر اللہ, اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے. سبحان اللہ. ارسلان صاحب تو جو فرماؤ میرے محترم بھائیو, او دو مسئلے میں مختصر ذکر کرنا چاہاں گا. ویکھو نا ہن تقریر مینوں بھاری ہو گئی ہے کیونکہ حضرت شیر ربانی صاحب تشریف فرما نے, تے بہرحال پھر میں انشاءاللہ دعا کراں گا. میں اپنے علماء نو اور تہانوں تھوڑا کو سبق سنان لگا. تو جو میرے ول میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمے سن سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال پڑھنا چاہیدا اے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محبوب احمد حسن صاحب نے صحیح کیا سی, تسی پھر آواز خراب کر دی, پہلے صحیح سی, بے سو گلے نو پین ڈیا. میرے محبوب پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردا اے, فرمایا وقضا ربک اللہ تعبدو الا ایاہ وبالوالدین احسانا. سبحان اللہ. فرمایا لوکو وقضا ربک اللہ تعبدو, میں رب نے فیصلہ کر دیتا ہے اس زمین دے اوتے عبادت کیتی جائے گی تے اللہ عرشاں والے دی کیتی جائے گی, رکوع کیتا جائے گا تے اللہ عرشاں والے نو کیتا جائے گا, قیام کیتا جائے گا تے اللہ عرشاں والے نو کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا بابے دے گٹیاں تے نہیں کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا بابے دے گوڈیاں تے نہیں کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا لاہور والے بابے دی قبر تے نہیں کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا بابے علی خجویری دی قبر تے نہیں کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا بابے بلے شاہ دی قبر تے نہیں کیتا جائے گا, اوے سجدہ رب نو کیتا جائے گا سیمن جا کے نہیں کیتا جائے گا, سجدہ رب نو کیتا جائے گا جناب اسلام آباد والے بزرگ دی قبر تے نہیں کیتا جائے گا. فرمایا وقضا ربک اللہ تعالی
تَعْبُدُ میرے پیغمبر دی بنے مات جاتی حدیث ہے آؤ میں سنانا چاہنا وا میرے پیغمبر فرما دینے خامسن خامسن ایک وقت آ جائے گا میری امت دے اندر پانچ قسم دیاں گلتیاں عام ہو جان گیاں اونا پنجامی جو چوتھے نمبر تھے میرے پیغمبر نے فرمایا آپ فرما دینے لوگو کئی تے میری امت دے اخیر دے اتے انج دے گندے میرے امتی آ جان گے جڑے اللہ دا عہد چھوڑ دین گے اللہ دے رسول دا عہد چھوڑ دین گے سنیو اللہ دا عہد کیے سجدہ رب نو کرنا وے آج تربا بھی اللہ مشکل کشا بھی اللہ دس نظرا اللہ دا عہد وے سجدہ رب نو کیتا جائے کسے دربار تے سنیا نہ کیتا جائے لیکن میں پوچھنا چاہنا اج ساڈی پاکستانی قوم نے اے اللہ دا عہد توڑیا کہ نہیں توڑیا اج دی ایسی گندی قوم نے پاکستان تے مسلماناں نے ہر قبر تے سجدہ کیتا ہر حجر نو سجدہ کیتا ہر بابے دے گٹیاں نو پوجیا ہر بابے دے جناب چڑھدیاں سیڑھیاں نو سجدہ کیتا ہاں پھر اسی اللہ دا عہد توڑیا کہ نہیں توڑیا ہاں بالکل توڑیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دے لوکو جدو قوم اللہ بعید چھڑ دوے گی پھر اللہ انہاں نوں سزا ایک دوے گا دیکھنا ذرا سزا کدھر ساڈے اندر تے موجود نہیں میرے آقا فرماندے نے پہلے نمبر تے او قوم دے لوگ اللہ بعید چھڑ دین گے اللہ بعید اے ہوئی ہے کہ اللہ تو علاوہ غیر اللہ نوں پوجیا جائے ہن نبی پاک دا وی عہد سن لو میرے آقا فرماندے نے او قوم اللہ دے رسول دا بھی عہد چھڑ دوے گی اللہ دے رسول دا عہد کیے سونیا جتھے میرے پیغمبر دا فرمان آ جاوے امام دا فتویٰ نہیں چل سکدا اوے رب کعبہ دی قسم نہیں چل سکدا امام مالک ہون تے تا سلام ہے امام احمد بن حنبل ہون تے تا سلام ہے امام شافعی ہون تے تا سلام ہے اوے سونیو جتھے میرے پیغمبر دی حدیث آ جاوے اچا کر کے بولیا جے اوتھے امام شافعی دا فتویٰ تے انہاں دی بولو گل چل سکدی اوتھے امام مالک دی گل نہیں جے چل سکدی جتھے میرے پیغمبر دا فرمان آ جاوے اوتھے امام ابو حنیفہ دی گل نہیں چل سکدی دسو پاکستانی قوم نے میرے پیغمبر دا عہد توڑیا کہ نہیں توڑیا وہابی دیوبندی سنی گل نہیں کرنا چاہندا سنیو انہاں نے رفائی دین دیاں حدیثاں نوں تروڑیا مروڑیا کہ نہیں تروڑیا میں پوچھنا چاہنا میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نہ توڑیا کہ نہیں توڑیا اچھی آمین والیاں حدیثاں دا صحیح حدیثاں دا رد کیتا ہے کہ نہیں کیتا میرے پیغمبر دے صحیح فرمان رد کیتے نے کہ نہیں کیتے ہاں بالکل کیتے نے تے میرے آقا فرما دے نے ابن ماجہ دی حدیث حضرت عبداللہ بن عمر حدیث دے رابی نے آپ فرما دے نے جدو پنجا گناہ وچوں ایک اے وی چوتھے نمبر تے گناہ ہے جدو میری قوم دے لوگ اللہ پیو دے رسول دے عہد چھڈ دین گے اللہ پھر انہاں نوں ایک سزا دوے گا ویکھیا جو کدھر سزا ساڈے اندر تے موجود کوئی نہیں میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دے لوکو پھر اللہ انہاں نوں سزا دوے گا اللہ پاک انہاں دے اُتے اُداں دا دشمن مسلط کر دوے گا اللہ تعالی اللہ رسول دا عہد چھڈن والیاں دے اُتے انہاں دا دشمن مسلط کر دوے گا ہن دسنا چاہنا ہن میں تواڈے کول پوچھنا چاہنا کیا ساڈے اُتے ساڈا دشمن مسلط ہویا کہ نہیں ہویا کیا امریکہ کام ساڈے تے مسلط ہویا کہ نہیں ہویا کیا انڈیا ساڈے تے مسلط ہویا کہ نہیں ہویا اوے سونیو اگر جانتے جے کہ دشمن دا ساڈے تو ظلم مک جائے اے پاکستان دے مشرکو اے دنیا دے مشرکو چھڑ دیو اللہ پیو دے رسول دے عہد پورا کرنا شروع کر دیو میں تے پورے ملک اندر ہاں سمیع اللہ ساجد دی اج کل پہچان بن گئی ہے مولوی حضرات علماء کہندے نے اے سمیع اللہ ساجد
ਡਰਾਮਨਾ ਪਹਿਚਾਣੇ। ਮੈਂ ਤੇ ਜਿੱਥੇ ਜਾਂਦਾ, ਮੈਂ ਤੇ ਪਿਛਲੇ ਸਾਲ ਇੱਥੇ ਇਸੇ ਤੁਹਾਡੀ ਕਾਨਫਰੰਸ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀਆਂ ਜਨਾਬ ਗੱਲਾਂ ਔਰ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੇ ਜੁਮਲੇ ਦੀਆਂ ਗੂੰਜਾਂ ਪਾ ਕੇ ਗਿਆ ਸਾਂ। ਅੱਜ ਫਿਰ ਅੱਲਾ ਮੌਕਾ ਲਿਆਉਂਦਾ ਹੈ, ਫਿਰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦਾ ਜੁਮਲਾ, ਉਹ ਜੇ ਮੇਰੀ ਪਹਿਚਾਣ ਹੀ ਉਹ ਤੌਹੀਦ ਦਾ ਤਰਾਨਾ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਅੱਜ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਕੇ ਜਾਵਾਂ। ਕਿਉਂ ਜੀ ਸੁਣਾਵਾਂ? ਹਮਾਰਾ ਦਾ ਤਾ ਖੁਦਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ। ਉਸਮਾਨ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਵੀ ਕਹਿ ਦਿਓ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਹਮਾਰਾ ਦਾ ਤਾ ਖੁਦਾ ਔਰ ਤੁਸੀਂ ਵੀ ਪੜ੍ਹੋ ਨਾ, ਪੜ੍ਹੋ ਪੜ੍ਹੋ। ਹਮਾਰਾ ਦਾ ਤਾ ਖੁਦਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ, ਹਮਾਰਾ ਦਾਤਾ ਖੁਦਾ, ਹਮਾਰਾ ਦਾਤਾ ਖੁਦਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ, ਰਹਿਨਮਾ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ ਚਾਹੀਏ। ਉਹ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਆ ਨਹੀਂ ਹੋਰ। ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇੱਕ ਮਸਲਾ ਬਿਆਨ ਹੋ ਗਿਆ, ਦੂਸਰਾ ਬਿਆਨ ਕਰਕੇ ਤੁਹਾਡੀ ਜਾਨ ਛੱਡਣ ਲੱਗਾ, ਧਿਆਨ ਮੇਰੇ ਵੱਲ। ਉਹ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਆ ਨਹੀਂ ਹੋਰ ਹੈ ਵੇ ਕੋਈ, ਉਹ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਆ ਨਹੀਂ ਹੋਰ, ਉਹ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਉਹ ਜੇ ਤੂੰ ਬਣ ਜਾਏ ਮੰਗਤਾ ਉਸ ਦਾ, ਤਲਵਾੜੇ ਵਾਲਿਓ ਅੱਜ ਦੀ ਸਲਾਨਾ ਕਾਨਫਰੰਸ ਅੰਦਰ ਆਉਣ ਵਾਲਿਓ, ਆ ਸਬਕ ਯਾਦ ਕਰਕੇ ਜਾਓ। ਇਹ ਕੋਈ ਸਾਡਾ ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਹੈ, ਹਦੀਸ ਦਾ ਪੈਗਾਮ ਹੈ ਔਰ ਅਹਲੇ ਹਦੀਸ ਯੂਥ ਫੋਰਸ ਦਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਜਨਾਬ ਫੈਸਲ ਅਫਜ਼ਲ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਦੇ ਇੱਕ ਇੱਕ ਫਰਜ਼ੰਦ ਦਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਲਾਮਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਜਦ ਮੀਰ ਸਾਹਿਬ ਦੇ ਇੱਕ ਇੱਕ ਫਰਜ਼ੰਦ ਦਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਉਹ ਅਹਲੇ ਹਦੀਸ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਝੁਕਦਾ ਕਬਰਾਂ ਤੇ ਨਜ਼ਰ ਆਏਗਾ, ਕੋਈ ਅਹਲੇ ਹਦੀਸ ਨਾ ਬਾਬੇ ਦੇ ਚਿੱਟਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਨਜ਼ਰ ਆਏਗਾ, ਉਹ ਨਾ ਕੋਈ ਅਹਲੇ ਹਦੀਸ ਨਾ ਬਾਬੇ ਦੇ ਕੋਟਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਨਜ਼ਰ ਆਏਗਾ, ਹਾਂ ਕੋਈ ਅਹਲੇ ਹਦੀਸ ਉਹ ਬਾਬੇ ਫੁੱਲੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਸਜਦਾ ਕਰਦਾ ਨਜ਼ਰ ਆਏਗਾ, ਨਾ ਕੋਈ ਅਹਲੇ ਹਦੀਸ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਕੇ ਝੁਕਦਾ ਨਜ਼ਰ ਆਏਗਾ। ਉਹ ਅਹਲੇ ਹਦੀਸ ਝੁਕੇਗਾ ਤੇ ਰੱਬ ਵਾਸਤੇ, ਓਏ ਕਿਆਮ ਕਰੇਗਾ ਤੇ ਰੱਬ ਵਾਸਤੇ, ਓ ਤੈਨੂੰ ਕਬਰਾਂ ਦੀ ਪੂਜਾ ਮੁਬਾਰਕ, ਮੈਨੂੰ ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਪੂਜਾ ਮੁਬਾਰਕ। ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਭਾਈਓ, ਅਸੀਂ ਅੱਲਾ ਦਾ ਕਿਉਂ ਨਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੀਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਜਿੰਨੇ ਆਪਣੇ ਦਰ ਦੇ ਅੱਗੇ ਝੁਕਣ ਵਾਲਾ ਬਣਾਇਆ ਏ, ਰਹਿਨਮਾ ਮੁਸਤਫਾ ਔਰ ਕਿਆ। ਹਾਓ ਮੈਂ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਮੁੱਕਾਂ ਵਾਂ। ਉਹ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਆ ਨਹੀਂ ਹੋਰ, ਉਹ ਜੇ ਤੂੰ ਬਣ ਜਾਏ ਮੰਗਤਾ ਉਸ ਦਾ, ਆਪੇ ਨਾ ਤੈਨੂੰ ਥੋੜ ਬੋਲੋ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਆ। ਓਏ ਉਹਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾਵੇ ਬੰਦਿਆ, ਰਿਜ਼ਕ ਕਿੰਦਾ ਖਾਂਦੇ ਜੇ, ਖਵਾਂਦਾ ਵੀ ਰੱਬ ਵੇ ਰੋਟੀ ਕੱਪੜਾ ਮਕਾਨ। ਦੁਨੀਆ ਦੀ ਕੋਈ ਸਿਆਸੀ ਪਾਰਟੀ ਨਹੀਂ ਦਿੰਦੀ, ਕੌਣ ਦਿੰਦਾ ਏ? ਉਹ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਕੌਣ ਦਿੰਦਾ? ਓਏ ਉਹਦਾ ਰਿਜ਼ਕ ਖਾਵੇ ਬੰਦਿਆ, ਕਿਉਂ ਗੀਤ ਗੈਰਾਂ ਤੇ ਗਾਵੇ ਬੰਦਿਆ। ਓ ਇੱਕੋ ਦਾਤਾਰ ਸ਼ਾਉਂ ਤੇ ਤੂੰ ਲੱਭਦਾ ਫਿਰੇ ਲਾਹੌਰ ਮੇਰੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਵਾ ਬਿਲ ਵਾਲਿਦੈਨੀ, ਫਰਮਾਇਆ ਵਾ ਬਿਲ ਵਾਲਿਦੈਨੀ ਇਹਸਾਨਾ। ਇਹ ਪਹਿਲਾ ਤੇ ਇਹ ਮਸਲਾ, ਹੁਣ ਦੂਸਰਾ ਮਸਲਾ ਕਰਾਂ ਤੇ ਗੱਲ ਮੁਕਾ ਦਈਏ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਨਾਜ਼ਲ ਹੋਣ ਵਾਲਾ ਕੁਰਾਨ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਲੋਕੋ ਆਪਣੇ ਬੁੱਢੇ ਵਾਲਦੈਨ ਨਾਲ ਵੀ ਇਹਸਾਨ ਕਰਨਾ ਏ। ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵੀ ਦੁਆ ਸਿਖਾਈ ਏ? ਉਹ ਸੋਹਣਿਓ ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਬੰਦ ਕਰ, ਇੱਕੋ ਬੰਦ ਕਰ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕੋ ਐ ਵੀ ਦੁਆ ਅਕਸਰ ਕਰਿਆ ਕਰੋ, ਰੱਬਾ ਨਗ ਫਿਰ ਲੀ ਵਾਲੇ ਵਾਲੀ ਦਈਆ ਵਲਿਲ ਮੁਮਿਨੀਨ ਯੌਮ ਯਕੂਮੁਲ ਖਿਸਾਬ। ਅੱਲਾ
ماں مینوں بھی معاف کر دے، اللہ میری امی نو بھی معاف کر دے، ماں کتھے وے قبر دے اندر، باپ کتھے وے قبر دے اندر، اولاد کتھے وے نماز دے اندر، انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں، اور سونےو جنہاں دے باپ دنیا تو چلے گئے، آ مینوں بڑھڑے بڑھڑے اپنے بابے نظر آندے پے نے، میں پوچھنا چاہنا وا اپنے بزرگاں کول ایک سوال کرنا چاہنا، بابا جی دسو نا تانوں کدی اپنی موئی ماں کدی یاد آئی ہے کہ نہیں آئی، کدی تانوں اپنا مویا باپ یاد آیا کہ نہیں آیا؟ اے رو کے کہندے نے اوے مولانا کیویں دی گل کیتی اے، کیڑا بدبخت جنوں اپنا مویا باپ یاد نہ آوے، جنوں اپنی موئی ماں یاد نہ آوے۔ او لوکو پوترے بھی ایتھے موجود نے، دوترے بھی موجود نے، لیکن بڈا بابا اپنی ماں دی قبر تے چلا گیا ہے، اپنے باپ دی قبر تے چلا گیا ہے، کہندا ہے ابا اٹھ کے ویکھ تے صحیح نا، او لوکو ماں نو دنیا تو گیا 20 سال دا عرصہ گزر گیا ہے، باپ نو دنیا تو گیا 50 سال گزر گئے نے، ایدی اپنی باپ نالوں ود کے عمر ہو گئی ہے، اپنی امی نالوں ود کے دی عمر ہو گئی ہے، پوترے بھی موجود نے، دوترے بھی موجود نے، لیکن ایدے باوجود قبر تے پہ گیا ماپیاں دی قبر تے، ادھر ماں دی قبر ہے، ادھر باپ دی قبر ہے، گھر دے اندر او لوکو اولاد موجود ہے، لیکن ماں دی قبر تے اٹھ کے تصورات دی زیم نال اٹھ کے بیخ تے سینا، نیما تیری خدمت کرن دا موقع آیا تے تو ٹر گئی، ابا تیریاں خدمت کرن دا موقع آیا تے تو ٹر گیا، ابا اٹھ کے بیخ تے سینا، اللہ تعالیٰ نے تیرے پتر نو کنیاں شانہ دے دیدیاں نے، ابا اٹھ کے بیخ تے سینا، تیرے پتر نو اللہ نے کنی دولت دے دیتی ہے، ابا اٹھ کے بیخ تے سینا، اللہ نے تیرے پتر نو کنی دولتاں دے دتیاں نے، اکھاں روندیاں رہ جاندیاں نے، پر ماواں کدوں آندیاں نے، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ اج مل کے دعا کرو، اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ قبری ٹر گئے، اللہ انہاں دیاں قبراں جنت دے باغاں وچوں باغ بنا۔ میرے تیرے ملک اندر 80 تو 90% دھیان، 80 تو 90% ایسے گھر موجود نے جتھے ظالم سیدھے ماواں نوں گالیاں دیندے نے، جتھے سیدھیاں تے ننگیاں گالیاں اپنے ماں باپ نوں کڈیاں جاندیاں نے۔ ایک دے میں مثال عام تے نہ پیا، پورے ملک اندر جتھے مینوں رب لے کے دیندا جا رہا میں دے رہا وا، ایک آوارہ کتا پہلے دن تیرے دروازے تے آ جائے، اونوں پہلے دن بھی دودھ پلا، آوارہ کتا دوسرے دن آ جائے، اونوں دوسرے دن بھی دودھ پلا، تیسرے دن آ جاوے تے تیسرے دن بھی دودھ پلا، چوتھے دن آ جائے تے چوتھے دن بھی دودھ پلا، پانچویں دن بھی دودھ پلا۔ اوئے لوکو جس آوارا کتے نو اینے 5 دن دودھ پلایا ہے، او 6ویں دن آ کے دادب کرن لگ گیا ہے، تے جس ماں نے 6-2 سال نو دودھ پلایا ہے، او نو ظالم ماواں دیاں گالاں کڈدا ہے۔ اوئے ظالما جس آوارا کتے نو تو 5 دن دودھ پلایا ہے، او تیرا 6ویں دن ادب کرن لگ گیا ہے، تے جس ماں نے 2 سال دودھ پلایا نو گالیاں کڈنا ہے ماواں دیاں، اونوں کتی کر کے بلانا ہے۔ نا سنیا فرمایا واقع رب کا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا۔ کہندے نے جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چھا نہیں ہوندی، پتر پاویں جان وی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی، اور جب تک ماں ہاں نہ کرے بولو رب ولوں وی ہاں۔ اے بہاری ایک بار ٹر جائے تے دوبارہ نہیں لبدی، اسے واسطے میں اپنے اکابر دی موجودگی اندر آخر تے دعوت دینا چاہنا،
ਆਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਵਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਆਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਵਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਚੰਗੀਆਂ ਸਣ ਅਦਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਆਂਦੀਆਂ ਨੇ ਯਾਦਵਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਜਿਹੜਾ ਆਇਆ ਉਸਨੇ ਟੁਰ ਜਾਵਣਾ ਪਰ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀਆਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਮੁਸੀਬਤ ਵਿੱਚ ਦਿੱਤੇ ਮਾਂ ਨੇ ਬੜੇ ਹੌਸਲੇ ਪਰ ਕਿੱਥੋਂ ਲਿਆਵਾਂ ਅੱਜ ਨਿਗਾਵਾਂ ਮਾਦੀਆਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਪੇ ਟੁਰ ਗਏ ਵੱਧ ਮਾਂ ਦੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕਿਸੇ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਲੋਕੋ ਮਾਂ ਜੈਸਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕੋਈ ਗਮ ਖਾਰ ਨਹੀਂ ਉਹ ਮਾਂ ਇੱਕ ਐਸੀ ਹੈ ਅਜ਼ੀਮ ਹਸਤੀ ਉਹ ਲੱਗੇ ਮਾਵਾਂ ਬਾਜ ਆਪਣੀ ਬੇਗਾਨੀ ਬਸਦੀ ਲੱਭ ਜਾਏ ਮਾਂ ਜਿੱਥੋਂ ਐਸਾ ਕੋਈ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਮੈਂ ਮੰਨਣਾ ਵਾਂ ਕਿ ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਬੜੀਆਂ ਦੌਲਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜੇ ਕੋਈ ਚਾਹੇ ਅੱਜ ਤਾਂ ਦੌਲਤਮੰਦ ਆਪਣਿਆਂ ਪੈਸਿਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਬਿਲਡਿੰਗਾਂ ਖਰੀਦ ਸਕਦਾ ਜੇ ਕੋਈ ਚਾਹੇ ਤੇ ਆਪਣੇ ਪੈਸਿਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਬੜੇ ਬੜੇ ਮਕਾਨ ਖਰੀਦ ਸਕਦਾ ਜੇ ਕੋਈ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੇ ਤੇ ਸਮੀਉੱਲਾ ਸਾਜਦ ਦੇ ਵੀ ਕਵੇਗਾ ਜੇ ਕੋਈ ਚਾਹੇ ਤੇ ਆਪਣੀਆਂ ਦੌਲਤਾਂ ਨਾਲ ਦੌਲਤਮੰਦ ਆਪਣੀ ਪਸੰਦ ਦੀ ਬੀਵੀ ਵੀ ਖਰੀਦ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਜਾਓ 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 ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਜੇ ਕਿਆਮਤ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਤੱਕ ਵਾਸਤੇ ਰੱਖ ਨਾ ਆਪਣੀ ਤਲੀ ਤੇ ਲੱਖਾਂ ਦੀਆਂ ਦੱਥੀਆਂ ਰੱਖ ਨਾ ਕਰੋੜਾਂ ਦੀਆਂ ਦੱਥੀਆਂ ਜਾ ਕਿਸੇ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਤੇ ਵਜ਼ੀਰਾਬਾਦ ਦੇ ਕਿਸੇ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾ ਉਹ ਸੋਹਣਿਆ ਜਿੱਥੇ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਮੋਈ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਲੱਭ ਜਾਏ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਮੋਏ ਬਾਪ ਦੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਲੱਭ ਜਾਣ ਸੋਹਣਿਓ ਮਾਂ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦੀ ਬਾਪ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦਾ ਆਓ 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 ਇਹੋ ਤੇ ਪੈਗਾਮ ਇਸ ਦੀਨ ਦਾ ਲੱਭ ਜਾਏ ਮਾਂ ਜਿੱਥੋਂ ਐਸਾ ਕੋਈ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਲੋਕੋ ਮਾਂ ਦੇ ਪਿਆਰ ਜੇ ਆ ਕਿਸੇ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਵਾਕਾ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਕਾਇਦੇ ਯੂਥ ਹਾਫਿਜ਼ ਫੈਸਲ ਅਬਦੁਲ ਸ਼ੇਰ ਸਾਹਿਬ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਸਾਰੇ ਲਓ ਸੌਵਾਂ ਥਰਸਾ ਸਿਰੇ ਤੇ ਗੰਢ ਮੇਰੇ ਕਾਇਦੇ ਮੁਹਤਰਮ ਆ ਗਏ ਨੇ ਤੇ ਮੇਰਾ ਹੁਣ ਹੱਕ ਬਣਦਾ ਮੈਂ ਜ਼ਰੂਰੀ ਜ਼ਰੂਰੀ ਤਕਰੀਰ ਛੱਡ ਦੇਵਾਂ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਛੱਡਣ ਹੀ ਲੱਗਾ ਧਿਆਨ ਮੇਰੇ ਵੱਲ ਲੱਭ ਜਾਏ ਮਾਂ ਜਿੱਥੋਂ ਐਸਾ ਕੋਈ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਲੋਕੋ ਮਾਂ ਦੇ ਪਿਆਰ ਜੇ ਆ ਕਿਸੇ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਵਾਕਾ ਦਾ ਰੱਬੁਕਾ ਅੱਲਾ ਤਾਬੁਦੁ ਅੱਲਾ ਤਾਬੁਦੁ ਇਲਾ ਇਯਾਹੁ ਵਬਿਲ ਵਾਲਿਦੈਨਿ ਸਾਨਾ ਓਏ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲੱਖਾਂ ਸਾਕ ਯਾਰੋ ਜਿਹੜੇ ਮਾਪਿਆਂ ਦਾ ਆਦਰ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਤੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲੱਖਾਂ ਸਾਕ ਯਾਰੋ ਪਰ ਨਹੀਂ ਜੇ ਸਾਕ ਕੋਈ ਬਾਪ ਦੇ ਸਾਕ ਵਰਗਾ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲੱਖਾਂ ਸਾਕ ਲੋਗੋ ਪਰ ਨਹੀਂ ਜੇ ਸਾਕ ਕੋਈ ਮਾਂ ਦੇ ਸਾਕ ਵਰਗਾ 2020 ਦਾ ਪੈਗਾਮ ਸੀਰ ਤੇ ਤਾਜਦਾਰੇ ਅੰਬਿਆ ਦੇ ਸਟੇਜ ਤੋਂ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲੱਖਾਂ ਸਾਕ ਲੋਗੋ ਪਰ ਨਹੀਂ ਜੇ ਸਾਕ ਕੋਈ ਬਾਪ ਦੇ ਸਾਕ ਵਰਗਾ ਹੁੰਦੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲੱਖਾਂ ਸਾਕ ਲੋਗੋ ਪਰ ਨਹੀਂ ਜੇ ਸਾਕ ਕੋਈ ਮਾਂ ਦੇ ਸਾਕ ਵਰਗਾ ਓਏ ਪੁੱਤਰ ਜ਼ਮਾਨੇ ਦਾ
پامے ولی ہووے اہلِ حدیث یوت فورس دے فرزند دا پیغامے اے پتر پامے زمانے دا ولی ہووے پر نہیں جے ماں دے پیران دی خان ورگاں